اه بدك كليد اه يا بس لاين اتلو ترند تبا ايه بيلا سوينا هدي باتا انا كده كلا ودين رونك انا وجه فيلين نتينا بالا بيصير على كيلو منو وجه ده يسنا تيرنا ده انا كده بيصير على تيرنا ما دينا منا تيجي ಬಾರಕ್ ಪೇನ್ ಬಸ್ಸಿನ ಮತ್ತೆ ಕಾರ್ ರಾಕ್ನಂಗೆ ಅದಕ್ಕೆ ಬೇಸಗ ನಮ್ಮ ಮುಖದ ದಂಡ ಇದನ್ನ ಮಾರ ಟೆಂಕಿ ಬೇಸತ್ತಿನ
පැත්තට මං හිතන්නේ අර අනිත් පාර තියෙන්නේ බලමු ඒකට වෙන දවසක යන්න දැන් බලමු සමහරට හිට එනම් ජයවා.